بۈگۈن بىز ئاجايىپ گۈزەل ئەسلىمە، چەكسىز ئىپتىخارلىق تۇيغۇلىرى ئىچىدە داڭلىق دىكتور، يېتۈك ئەدەبىي تەرجىمان، ئىجتىھاتلىق تەتقىقاتچى مەرھۇمە تۇرسۇنئاي ساقىم ئۈچۈن سېغىنىشلىق يادنامە سۈپىتىدە نەشر قىلىنغان «ئانا يۇرتتىن ئاناتولىيە بويلىرىغىچە» ناملىق كىتابنىڭ خاسىيىتى بىلەن مەرھۇمەنىڭ ئۇنتۇلماس ئىلىم ئەمگەكلىرىنى، قىممەتلىك ۋە ئەھمىيەتلىك، مەنىلىك ئۆتكەن ھاياتىنى چوڭقۇر تەسىرات ئىچىدە ئەسلەپ ئۆتمەكچىمىز. ئادەم ئاسمان بىلەن زېمىن ئوتتۇرىسىدىكى ئالتۇن. دۇنيا ئۇنىڭ جۇلاسى بىلەن نۇرلانغان. ئادەمدىن ئىبارەت بۇ تىرىك ئالتۇننىڭ ئەڭ يۈكسەك، ئەڭ نازۇك ۋە ئەڭ كاتتا ئىشقا ئەسقاتقانلىرىنىڭ رولى تېخىمۇ يۇقىرى بولىدۇ. مەرھۇمە تۇرسۇنئاي ساقىم چەشلىگەن خامان، ئۇ چىققان تاغ، ئۇ مىنگەن تۇلپار، ئۇ كۆتۈرگەن مەشئەللەر بىزگە ئىلھام ۋە مەدەت بەرگەي. دانا تەۋەررۈكلىرىمىزنىڭ روھىدا سۇغۇرۇلۇپ، پۈتۈن ھاياتىنى بىلىم ئوچاقلىرىدا ئۆتكۈزگەن بۇ تىرىشچان، ئىشچان زات، مۇھتەرەم ساقىمجان ھاجىم ۋە تۇردىخان ھاشىمنىڭ ئارزۇ-ئارمانلىرىنىڭ چىرىغى بولۇپ، 1936-يىلى 5-ئاينىڭ 24-كۈنى تەۋەللۇت قىلىنغان. ئۇ ئۈرۈمچىنىڭ ئۇنتۇلماس ئىلىم-مەرىپەت ئوچىقى بولغان نۇرغۇن، نۇرغۇنلىغان داڭدار ئايال شەخسلەر تەربىيەلىنىپ چىققان سابىق ئىككىنچى قىزلار مەكتىپىنى پۈتتۈرۈپ، بېيجىڭ مەركىزىي رادىيو ئىستانسىسىگە خىزمەتكە تەقسىم قىلىنغان. ئۇ ئوقۇغۇچىلىق ھاياتىدىلا تىرىشچان، پائالىيەتچان، مۇنەۋۋەر ئوقۇغۇچى بولۇپ، ھايات پائالىيىتىنى پۈتكۈل جەمئىيەت مەنپەئەتى بىلەن بىرلەشتۈرەلەيدىغان ئالىيجاناب روھنى يېتىلدۈرگەن. ئۇ گويا يىراق يوللارغا ئات سالغان چەۋەندازلاردەك مەنىۋى ئۇلۇغۋارلىققا ئىگە ئىدى. ھەمدە ئىچ باغرىدا بىلىمگە بولغان ئىنتىلىش خۇددى دەريادەك كۈۋەجەپ تۇراتتى. ئۇ ئۈزلۈكسىز ئۆگىنىش ئارقىلىق ئۆزىدە شۇنداق بىر روھنى يېتىلدۈرگەنكى، كىشىلەر نەزىرىدىكى بۇ روھ ئۇنىڭدا قانچىلىغان شاھلىق تاج ۋە بىھېساب بايلىقتىن تۈمەن ھەسسىلەپ ئېشىپ كېتىش بىلەنلا قالماستىن، بۈگۈنكىدەك ئۆلمەس ئۆمۈر، ئۆچمەس نام ئاتا قىلغان. ھەزرىتى ناۋائىينىڭ «ئۆزۈڭ مەڭگۈلۈك ئەمەس، نامىڭ مەڭگۈلۈك» دېگىنىدەك. تۇرسۇنئاي ئىلىمگە ئۆزىنى بېغىشلاش روھى بىلەن دىكتورلۇقتىن ئىبارەت كۈندىلىك خىزمەت دائىرىسىدىن چىقىپ، كاتتا تەرجىمان سۈپىتىدە تۈرك تىلى بىلەن ئۇيغۇر تىلى ئوتتۇرىسىدىكى كۆۋرۈكلۈكچىلىككە يول سالدى. شۇنىڭ بىلەن ئۇيغۇر ئوقۇرمەنلىرى ئۈچۈن ناتونۇش، ئەمما ئارزۇلۇق بىر مىللەتنىڭ مەدەنىيەت ئىشىكى ئېچىلدى. بۇ بىز ئۈچۈن تەلەي ۋە ئامەت بولدى. ئۇنىڭ ئىشچان قەلىمى بىر كىرىشكەنچە تۈركىيەدىكى داڭلىق يازغۇچىلارنىڭ يىرىك ئەسەرلىرىدىن «چالى قۇشى»، «مەمەت ئاۋاق»، «جۇۋىلىق خانىم»، «ئۆكسۈش»، «ئۇيقۇسىز كېچىلەر»، «سۇسىز ياز»، «ئېچىنىش» قاتارلىق رومان، پوۋېستلارنى، «ھون ئىمپېرىيىسىنىڭ تارىخى»، «قاراخانىيلارنىڭ دۆلەت تەشكىلاتى»، «بۈيۈك تىلچى مەھمۇد كاشغەرى»، «قۇتادغۇ بىلىك ئىنجۈمەلىرى»، «قۇتادغۇ بىلىك» قاتارلىق ئىلمىي ۋە تارىخىي ئەسەرلەرنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، ئۇيغۇر ئوقۇرمەنلىرىگە تونۇشتۇردى. يەنە تۈركىيەدە ئىشلەنگەن «ئىبرەت»، «زەينەپلەر ئۆلمىسۇن»، «سەبىيلەردە نېمە گۇناھ»، «سەۋدايى ئايال»، «ئەقىللىق شابان» قاتارلىق فىلىملەرنى تەرجىمە قىلدى. نەتىجىدە، 1992-يىلى تۈركىيە جۇمھۇرىيەتلىك فولكلور جەمئىيىتى تەرىپىدىن «تۈركىيە خەلقى بىلەن جۇڭگو خەلقى ئوتتۇرىسىدا كۆۋرۈكلۈك رول ئوينىغان شەخس» دېگەن شەرەپ گۇۋاھنامىسىغا ئېرىشتى. تۇرسۇنئاي كىشىلەرگە ئەتىرگۈل سۇنغان قولىدىن ھەمىشە خۇش پۇراق كەپ تۇرىدىغان بەرىكەتلىك ئايال ئىدى. ئۇنىڭ دىكتورلۇقتىكى يېقىملىق ئاۋازى ھۇزۇر، مول تەرجىمىلىرى كىشىلەرگە بايلىق بېرىپلا قالماستىن، نۇرغۇنلىغان ئىلمىي ماقالىلىرىمۇ ئىجتىمائىي پەننىڭ نۇرغۇن تەرەپلىرىدىن ئۇچۇرلار بېرىپ، بىلىمنىڭ ئۇنىۋېرسال ئالاھىدىلىكىنى كۆرسەتتى. ئەتراپلىق كۆزىتىش، ئۇزاق پىكىر يۈرگۈزۈش ئارقىلىق ئاپىرىدە بولغان بۇ ماقالىلەردىكى نۇقتىئىنەزەرلەرنىڭ يېڭى ۋە مۇھىملىقى ئۇنى ئىلىم نوپۇزلۇقلىرى قاتارىغا قوشتى. ئۇزاق زامانلاردىن بۇيان خۇراپات، ئاسارەت، خىلمۇخىل بېكىنمىچىلىكتە ياشاپ كەلگەن ئۇيغۇر ئاياللىرى ئۈچۈن ئىلىم-پەن ۋە مەدەنىيەتنىڭ ئىشىكىنى ئاچتى. ئۇلارنىڭ بايراقدارى سۈپىتىدە پەن-مەدەنىيەتكە يۈرۈش قىلىشنىڭ نەمۇنىسىنى ياراتتى. بۇ ماھىيەتتە مىللەتنىڭ تەقدىرىنى ئوڭشاش ئۈچۈن بولغان ئىزدىنىش. زامانىۋى مىللەت بولۇپ قەد كۆتۈرۈش ئۈچۈن بولغان ئىنتىلىش ئىدى. تۇرسۇنئاينىڭ كىشىلەر ئانچە بىلىپ كەتمىگەن تۆھپىلىرىدىن بىرى قۇتادغۇ بىلىكنىڭ نەزمىي يەشمىسىگە قاتناشقانلىقى. تۇرسۇنئاينىڭ تەبىئىتىدە پىشقان بىر ئالىمنىڭ مىجەز-خۇلقى، تەمكىنلىكى، كەمتەرلىك ۋە كامالىتى يالتىراپ تۇراتتى. شۇڭا ئۇ ئاخباراتچىلار جەمئىيىتى، چەت ئەل تىلى ئىلمىي جەمئىيىتى، تەرجىمانلار جەمئىيىتى، تۈركىي تىللار تەتقىقات جەمئىيىتى، ئوتتۇرا ئاسىيا ئىلمىي تەتقىقات جەمئىيىتى قاتارلىقلارنىڭ ئەزاسى بولۇپ، بۇ ئورگانلارغا ئاكتىپ ئىشتىراك قىلىپ كەلگەن. 1994-يىلى ئالىي تەرجىمانلىق ئۇنۋانىنى ئالغان. 2004-يىلى شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ پەخرىي پروفېسسورلۇقىغا تەكلىپ قىلىنغان. 2004-يىلى شىنجاڭ يازغۇچىلار جەمئىيىتى بىلەن شىنجاڭ ئاياللىرى ژۇرنىلى رېداكسىيەسى ئۇيۇشتۇرغان پائالىيەتتە تۆھپىكار ئانا ئەدىب مۇكاپاتىغا ئېرىشكەن. ئۇنىڭ نامى جۇڭگو ئىختىساس ئىگىلىرى قامۇسى، 21-ئەسىردىكى ئىختىساسلىقلار ئامبىرى قاتارلىق قامۇسلارغا كىرگۈزۈلگەن. تۇرسۇنئاينىڭ ھاياتىدىكى دىكتورلۇق خىزمىتى، تەرجىمىدىكى تۆھپىسى، ئىلمىي ئەمگەكلىرىنىڭ پارلاق نۇرى ئۇنى بىزنىڭ ئالدىمىزدا ھۆرمەتكە سازاۋەر شەخسكە ئايلاندۇردى. بىز پەقەت شۇ چاغدىلا ئۇنىڭ پەۋقۇلئاددە غەنىيمەت كىشى ئىكەنلىكىنى، ئۆزىمىزنىڭ بىر ئۇستاز يېنىدا يۈرۈۋاتقانلىقىمىزنى ھېس قىلىشقا باشلىدۇق. تۇرسۇنئاي ئۆزىنىڭ ئۆلمەس، كۆمۈلمەس ئەمگەكلىرى بىلەن ئاللىقاچان پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ پەرزەنتىگە ئايلىنىپ كەتكەن ئىختىساسلىق ئايال ئىدى. ۋا دەرىخ! داڭلىق دىكتور، يېتۈك ئەدەبىي تەرجىمان، ئىجتىھاتلىق تەتقىقاتچى تۇرسۇنئاي ساقىم 2006-يىلى 8-ئاينىڭ 7-كۈنى كەچ سائەت 6دىن 30 مىنۇت ئۆتكەندە، كېسەل سەۋەبى بىلەن 70 يېشىدا ئالەمدىن ئۆتتى. شۈبھىسىزكى، مىللەتكە مەنسۇپ بولغان مۇنداق بىر تۆھپىكارنىڭ روھى مەڭگۈ ئۆلمەستۇر. ئۇنىڭ ھاياتى يالقۇنلاپ تۇرىدىغان ھايات بولۇپ قېلىۋېرىدۇ. چىڭگىز ئايتماتوفنىڭ «روھ ئالدىدا ئۆلۈم چارىسىزدۇر» دېگىنىدەك. تۇرسۇنئاينىڭ ئەقلىي كامالىتى دەۋرنىڭ تەشەككۈرىگە ئېرىشكەن كامالەت. ئۇنىڭ ئەجرى زاماننىڭ كۈتكەن يېرىدىن چىققان ئەجىر. ئۇنىڭ مەدەنىيەت ساپاسىنىڭ كەڭلىك ۋە قويۇقلۇق قاتلىمىنى ئۆلچەپ چىقماق تەس. ئۇ خۇراپاتلىقنى ئەنئەنە دەپ بىلمەيتتى. ئۇنىڭدا گۈزەل ئىنسانىي خىسلەتلەر جەم بولغان مەدەنىيەت ۋەزنى بار ئىدى. بىز تۇرسۇنئايغا بولغان سېغىنىشىمىز بىلەن ھۆرمىتىمىزنى قەلبىمىزگە تېڭىپ، ئۇ قالدۇرۇپ كەتكەن دۇردانىلەرنى ئەۋلادلىرىمىزغا يەتكۈزەيلى. ئۇنىڭ تەۋەررۈك ھاياتىغا مەدھىيە ۋە تەشەككۈرلەر ئېيتايلى. قىممەتلىك ۋە ئەھمىيەتلىك، مەنىلىك ئۆتكەن ھاياتىنى چوڭقۇر تەسىرات ئىچىدە ئەسلەپ ئۆتمەكچىمىز. ئادەم ئاسمان بىلەن زېمىن ئوتتۇرىسىدىكى ئالتۇن. دۇنيا ئۇنىڭ جۇلاسى بىلەن نۇرلانغان. ئادەمدىن ئىبارەت بۇ تىرىك ئالتۇننىڭ ئەڭ يۈكسەك، ئەڭ نازۇك ۋە ئەڭ كاتتا ئىشقا ئەسقاتقانلىرىنىڭ رولى تېخىمۇ يۇقىرى بولىدۇ. مەرھۇمە تۇرسۇنئاي ساقىم چەشلىگەن خامان، ئۇ چىققان تاغ، ئۇ مىنگەن تۇلپار، ئۇ كۆتۈرگەن مەشئەللەر بىزگە ئىلھام ۋە مەدەت بەرگەي. دانا تەۋەررۈكلىرىمىزنىڭ روھىدا سۇغۇرۇلۇپ، پۈتۈن ھاياتىنى بىلىم ئوچاقلىرىدا ئۆتكۈزگەن بۇ تىرىشچان، ئىشچان زات، مۇھتەرەم ساقىمجان ھاجىم ۋە تۇردىخان ھاشىمنىڭ ئارزۇ-ئارمانلىرىنىڭ چىرىغى بولۇپ، 1936-يىلى 5-ئاينىڭ 24-كۈنى تەۋەللۇت قىلىنغان. ئۇ گۈزەل ئەسلىمە، چەكسىز ئىپتىخارلىق تۇيغۇلىرى ئىچىدە داڭلىق دىكتور، يېتۈك ئەدەبىي تەرجىمان، ئىجتىھاتلىق تەتقىقاتچى، مەرھۇمە تۇرسۇنئاي ساقىم ئۈچۈن سېغىنىشلىق يادنامە سۈپىتىدە نەشر قىلىنغان «ئانا يۇرتتىن ئاناتولىيە بويلىرىغىچە» ناملىق كىتابنىڭ خاسىيىتى بىلەن مەرھۇمەنىڭ ئۇنتۇلماس ئىلىم ئەمگەكلىرىنى بۈگۈن بىز ئاجايىپ